السلام علیکم، میں ہاں محمد وسیم، تہاݙے پئے یوٹیوب چینل ملک وسیم۔ اڄ تہاکوں میں ݙکھیساں بھئی ساݙی فصل کیویں پئی ہے اور تلی وغیرہ، کپاہ وغیرہ کیویں پئی ہے۔ آؤ تہاکوں میں ݙکھاواں، ہر چیز ݙکھیساں۔ اور ݙوجھی ڳالھ ہے، ساݙے ٻہوں وݙے سٹار ہن یوٹیوب دے، انہاں دے نال تہاکوں ملویساں۔ تہاکوں ناں ناں ہے محمد شہزاد عرف ویلا منڈا۔ تہاکوں ݙکھیساں، اے ݙیکھو، اے ݙیکھو، اے ساݙی تلی ہے، بہترین تلی پئی۔ پھل چھل چنڳا لئی پئی ہے، تلی بہترین پئی ہے۔ اڳوں کپاہ ہے، تہاکوں ݙکھیساں کہ کپاہ کیویں پئی ہے۔ جی ہاں۔ اڄ کل تہاکوں پتہ موسم ہے تلی کپاہ دا، تے اندر ویسوں، تہاکوں ملویسوں، جیلے اتھوں نکلسوں، تہاکوں او وی ݙکھیسوں، بھئی اساں ویندے پئے ہیں ویلے منڈے کوں ملݨ، اور تہاکوں سارا کجھ ݙسیسوں۔ ݙیکھو، ایکوں شرینہہ آہدے وے، جیلے شہری لوک ہن نا، ایکوں ڄاݨدے نہیں، کیا بلا ہے، آہدن پتہ نہیں کیا ہے۔ اے شہری لوک ݙیکھو، اے ڄاݨنا شرینہہ وے۔ اے ہی وے کپاہ۔ کپاہ ماشاءاللہ وݙی وݙی تھئی کھڑی ہے، بہترین کپاہ تھئی کھڑی ہے۔ اور صبح صبح ٹائم ہے، میں ایویں نکلاں، میں چلو ہک چھوٹی جئی ویڈیو بݨائی آسوں اور ڄݨا کپاہ کوں چکر وی لائی آسوں۔ میݙے ویور جیڑھے او ݙیکھ گھنسن تے چکر وی تھی ویسی تے ویور میݙے ݙیکھ گھنسن۔ تے میں چلو اے ݙیکھو، ایکوں آہدے وے کیا، ایکوں کیا آہدن؟ ایکوں آہدے وے گنوار، تہاکوں نال لکھݨا۔ اے ݙیکھو، ایکوں گنوار آہدے وے، گنوارا۔ اکثر توں ݙیہدے ہو شہراں انہاں دیاں پھلیاں وغیرہ آئیاں پن، اے چھوٹا ہے، اے پھلیاں وغیرہ کوئی نہیں چائیاں، بلکہ اے ݙیکھو ہک چائی کھڑا ہے، تہاکوں ݙکھینا میں۔ چا جا، اے ݙیکھو۔ اے پھلیاں تساں کھاندے ہی ہوسو۔ اے مطلب، اے اکثر سالن وغیرہ ایندا ٻہوں پکدا ہے، عوام شوق نال کھاندی ہے۔ جی ہاں، ہاں۔ باقی کپاہ تہاکوں میں ݙکھینا۔ کپاہ پھل ݙاڈھا لئی پئی، ݙاڈھا پھل لئی پئی۔ چنڳا لئی پئی ہے، جیویں ہوندا۔ اے ݙیکھو، اے وݙا ݙیکھو۔ تے میں دی ہتھیا کھڑے۔ کئی ٻوٹے وݙے تھی ویندے، او پہلوں کوئی بعد وچ۔ تے بارش آئی ہے نا، ݙیکھو۔ کپاہ لیٹی پئی ہے۔ ہاں ݙیکھو، کپاہ ساری لیٹی پئی ہے۔ ݙیکھو تھوڑی تری ودی ہے، ݙیکھو۔ کپاہ مطلب چُݨی والی ݙیہاڑے موسم دی آئی ودی ہے نا، مطلب کہ چُݨی والی۔ ایں پر ڄاݨنا ہݨ کوئی تری بڑی ودی ہے، ݙوݙے کھڑے ودن۔ تہاکوں ایندا پھل ݙکھاواں۔ اور ایندے ڈھیر ہے۔ اے ݙیکھو، ایندے ڈھیر ہے۔ ایندے پھل ہی ڈھیر ہے۔ ایندے پہلوں ایندا اے ݙینہہ نکلدا ہے، ݙیکھو۔ اے نکلدا ہے، اس توں بعد ڄاݨنا، مطلب کہ اے ݙوݙا بݨدا ہے، موڑ، تیڑی دے موڑے، عورتاں اے چُݨ گھندیاں۔ مطلب ایکوں یا، ایݙے تے لین ساری اپݨی ہے، زمین ساری اپݨی ہے۔ تے باقی ہݨ اے سارے رقبہ، کھلے رقبے نی تھاں۔ مطلب کہ شہری لوک ہن نا، اتھاں جیڑھے آندن نا، خوش تھی ویندن، ٻہوں خوش تھی ویندن۔ کیونکہ شہر وچ ٻہوں تہاکوں پتہ ڄاݨنا ماحول ٹائٹ ہوندا ہے۔ اساں آپ وی شہر ونڄوں، مطلب کہ کیویں اوپرا جیہا فیل کرینے، کیونکہ اساں دیہات دے رہݨ والے ہیں، کھلے علاقے دے۔ تے وت ڄاݨنا تہاکوں پتہ وت پریشان تھی ہونی۔ ݙوجھی ڳالھ ہے، ویسے تاں میں آپ ہی لاہور رہنا، اکثر لاہور ہی رہ وینا۔ اڄ بلکہ ویندا ہی پیاں، اڄ میں لاہور سمجھو وینا ہی ہے، اتھوں نکلساں 10، 11 وڄے۔ تے او ڳالھ پیا کراں، شہری لوک ڄاݨنا تے پریشان تھیندن، جیلے بارشاں آون تے پاݨی سارے کٹھے تھی ڳئے، یہ وہ۔ ہݨ میں تہاکوں ݙکھینا بھئی بارش جو آئی ہے، سانوں کیا نقصان تھیا۔ باقی سارا کجھ نا، صرف بوراں دیاں ݙلاں ہی نہیں ہوندیاں نا، کہ مطلب بوراں دی کھوہ ہن، او پُری ویندن۔ تہاکوں میں ݙکھینا بھئی پوریا پیا سارا۔ او، میݙے نال رہݨا ہے، تہاکوں ݙکھیندا وے دیہات دا کیا ہوندا ہے۔ ڄٹ لوک کیویں پریشان تھئے۔ اے سارا بور ہی ہے۔ اتھاں، اتھوں ہی نا، اے ݙے پاݨی لتھا ہے، اتھوں پاݨی لتھا ہے، اے ݙیکھ فل تھی کھڑی۔ اے ݙیکھو۔ ݙیہدے پئے ہو؟ اے بھری پئی ہے، پکھا نظر کائنی آندا پیا۔ ایکوں کھٹیسوں، کھٹ کے کم از کم فٹ، فٹ 1.5 فٹ مٹی چڑھی پئی ہے۔ اے سارا ݙیکھو۔ ݙیہدے پئے ہو؟ سارا لتھا ہے، کتھوں اے لتھا ہی سارا پاݨی ہے، بارش دا پاݨی سارا لتھا اتھوں۔ اے فل تھی۔ اڳلی ویڈیو ویکھݨا چاہندے ہو تاں ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، بیل آئیکن ضرور پریس کر گھنو اور کمنٹ اچ ݙسیا ہے بھئی ویڈیو تہاکوں کیویں لڳی ہے۔ اڳلی ویڈیو شاید تہاکوں ونڄوں اساں سرائیکی جیڑھا بھرا ساݙا ویلھا منڈا اوکوں ملوں اور تہاکوں ملواؤں۔ اللہ حافظ۔